سلام بنات، اهلا وسهلا حبوبتي. نتمنى ان شاء الله تكونوا على خير وبخير، ومرحبا بكم معايا مره اخرى. كوكو لي في جيسبر كو توت فوز الي بيان ان شاء الله يا ربي. البنات اليوم بغيت نقدم لكم الكاشير ديال المنزلي ديال الدار اللي كندير انا في الدار. المهم ما فيه لا اديتيف لا كولورون لا برودوي شيميك، كيجي رائع وزوين ونعرفوا شنو فيه، خير ما داك اللي كنشريوه البنات ما عارفين شنو فيه. المهم انا كنستعملو في الدار ديالي. Les filles, aujourd'hui je vais vous présenter, enfin je vais vous montrer à ma façon comment faire le cachir le cachir maison chez soi. Donc les filles, sans additifs, sans colorant et 100% naturel. Donc on sait y a quoi dedans. البنات غادي ندوزو على بركه الله. نقدم لكم المقادير. المهم بالنسبه للمقادير البنات عندي هنايا لي بلون دو بولي، يعني هذيك الهبره ديال الدجاج، المهم ستيك ولا ما عرفت كيفاش تقولوا ديال الدجاج. لي في جي لي بلون دو بولي coupés en petits morceaux pour faciliter la tâche du mixeur, parce que après je vais passer au mixeur. مع البنات بغيت ندير هاد الطريقه ما نقطعوها هكذا باش نسهل عليا، غادي ندوزو من بعد في الميكسور. j'ai oublié de vous dire les filles, vous pouvez utiliser de la dinde ou autre. البنات نسيت نقول لكم تقدروا تستعملوا لا دند ولا حاجه اخرى من غير، انا كيعجبني الدجاج. Ici nous avons deux grosses cuillères de riz cuit à l'eau sans sel. عندي 2 معالق كبار ولا مغارف ولا كيفاش تقولوا ولا عاشقات البنات ديال الرز مسلوق في الماء بدون ملح، حقاياش الملح غادي نديروه من بعد، وانا الماء كنحتاجو الماء على داك الشيء. ici j'ai du persil et de la coriandre. هنا عندي البنات القزبر ومعدنوس، المهم خرجتهم من المجمد. Ici j'ai 3 grosses cuillères à soupe de l'huile d'olive. البنات عندي 3 مغارف ولا معالق كبار ديال الله اكبر ديال زيت الزيتون. جي ان نوف. البنات عندي بيضه، ولكن تقدروا مملا عندكم كتر، اما انا غادي نشوف واش نحتاج بيضه ولا 2، حقاياش درت 3 ديال لي بلون دو بولي. Les filles, on verra si on va utiliser plus d'œufs ou juste un. On verra à la fin. J'ai du poivre et du gingembre. البنات عندي هنا لي بزار ولا حبه الكحله ولا البوافر نوار، المهم وسكينجبير. Du sel, beaucoup de sel. Bon mais je vais pas mettre tout entier. عندي الملح البنات بزاف، ولكن ما غاديش ندير هادشي كاع، ما محقاياش من بعد نوريكم. j'ai du curry ici. البنات عندي هنا الكوري، 2 ضريسات ديال الثومه، 2 gousses d'ail. les filles ici j'ai du piment fort et un peu de paprika. البنات هنا عندي هذيك السودانيه الحاره، فلفله الحاره وكيف سميت و كيفاش نقولوا والتحميره، شويه تحميره. ici j'ai 2 cuillères à soupe de semoule extra fine. البنات عندي 2 معالق ولا مغارف ديال السميده رقيقه، يعني رقيقه اللي كنديروا بها الحرشه، لا سمول فين رقيقه كاع. وهنا عندي بنه الضامه. les filles ici j'ai un cube de bouillon ou ce que vous voulez. Moi j'ai pris au poulet, vu que c'est au poulet. زيت البنات ديال الدجاج، المرق ديال الدجاج سي نورمال، ما عندي المرق ديال الدجاج. وبالنسبه للملون ديالنا البنات انا كنستعمل البرباره ولا الشمندر ولا كيفاش تقولوا. les filles pour la coloration j'utilise des betteraves. Donc c'est naturel 100% naturel. المهم كنستعمل البنات
هذه عارفه بانها ناتوريل. المهم البنات غادي نطحنوا هذا الشيء كاع، المهم غادي ندير كلشي في المولينيكس ونطحن. سمحوا لي كاين الصداع ديال الطوموبيلات ولكن عندنا الصاد بزاف. غادي ندوزو كلشي في المولينيكس ومن بعد البنات المهم غادي نوريكم. les filles, nous allons passer tout au mixeur. Nous allons mixer tout et je vous montrerai après. البنات كنحتاجو ملي غادي ندوزو كلشي في الميكسور غادي نحتاجو ديجا شي اناء فيه الماء يكون طويل باش غادي نديرو بان ماري. غادي نحتاجو البابي الومنيوم والسلوفان. المهم فوالا papier film plastique. Les filles, nous avons besoin pour faire un bain-marie quelque chose de long parce que le cachir il est long, il est pas voilà, il est pas rond, il est long. Et nous avons besoin pour du film plastique et du papier aluminium. Et je vais vous montrer les étapes. غادي نوريكم البنات المرحلات. المهم غادي نطحن هادشي ونولي. البنات من بعد ما شفتوا من بعد ما طحنت داك الكفته ديالي ديال الدجاج، المهم داك البلون دو بولي بعد ما طحنته شفتوا. المهم انا ما بغيتش نطحنو بزاف البنات، بغيت نخلي فيه شفتوا كيبان لكم شويه بحال الكاشير عادي، بغيت نخلي شويه في هذاك البيطراف شفتوا داك المهم البربره. البنات هنا تقدروا ديروا في هذه المرحله، سمحوا لي في هذه المرحله تقدروا ديروا هنايا الزيتون ولا ديروا حاجه اخرى هنايا، المهم اي حاجه اللي عندكم اللي بغيتوا ديروها هنايا، الفلفله ولا اللي بغيتوا. انا ما غاديش هذا النهار ما نديرش موالفه ندير الزيتون، ولكن هاد المره ما غاديش ندير الزيتون، بغيت نخليه هكذا، ما بغيت ندير لا زيتون لا والو، غادي نخليها هكذا. تقدروا ديروا حاجه اخرى الا غادي تاكلوا في داك البلاصه، تقدروا ديروا حتى كيف سميتو المهم لا ما غاديش يطول زعما لا بكم بزاف وتقدروا تاكلوا في داك البلاصه، ديروا فيه البيض، ديروا فيه اللي بغيتوا البنات، البيض مسلوق ولا. انا لا ما غاديش ندير الزيتون هاد المره، نخليها هكذا. شفتوا من بعد خديت البابي فيلم ومن بعد غادي ندير ان بودان، غادي نغولي مزيان، غادي ندير بودان ومن بعد غادي نرجع ندور. وهذيك الفتحه هذه الفتحه اللي غادي تكون من الفوق غادي نردها من التحت، وغادي نرجع ندير البابي الومنيوم باش ما يدخليش الماء ليه. ومن بعد نديرو في هذا الاناء ديالي ونديرو فوق البوطه يطيب، اما يطيب حتى يطيب مزيان، كل مره نبقى نقلبو حتى يطيب مزيان. ايوا ومن بعد نوري لكم الشكل النهائي. les filles désolé je vais vous expliquer en français. Voilà pour les filles en fait après avoir mixé les ingrédients, j'ai étalé et je me suis aidée avec les mains, en fait j'ai passé mes mains dans l'eau. Donc j'ai une petite assiette avec de l'eau, donc je passe mes mains pour étaler. Vous pouvez mettre un gant, bon moi je travaille sans gant, j'aime bien sentir. Vous verrez que il reste des petits morceaux les filles de betterave, c'est fait exprès, j'ai pas voulu trop mixer pour avoir la texture, en fait l'effet de cachir, exactement l'effet de cachir. Parce que dans le cachir, il nous reste des petits morceaux tout le temps. Et après cette étape, les filles, vous pouvez mettre, quand vous étalerez votre farce, vous pouvez mettre des olives au milieu. Donc j'ai mis un film plastique, comme vous voyez, étirable. Donc je vais enrouler en forme de boudin. Puis je vais passer dans mon petit plat. Comme ça on va cuire au bain-marie. Ma farce, en fait mon boudin, il va se cuire au bain-marie, ni au four, ni au bain-marie. Vous pouvez utiliser le four les filles, mais je préfère sur le feu. Donc voilà. البنات المهم غادي نطيبو ونخليه يطيب ومن بعد نوريكم الشكل النهائي كيفاش كيجي.
les filles, vous avez vu, après avoir formé mon saucisson en boudin, j'ai bien enroulé les petits, j'ai bien les extrémités, je les ai bien enroulés, puis j'ai fait un nœud et j'ai coupé ce qui dépasse. Donc البنات من بعد ما درت البودان ديالي ولا السوسيسون ديالي سديته مع الجناب، سديت مزيان هاد الجهه، زيرت مزيان الجهه هادي وهادي بجوج جهات، وقلعت الزائد اللي شايط قطعته، خديت بابي الومنيوم غادي ندير نفس المرحله ومن بعد نديرو يطيب les filles. Puis j'ai pris un papier aluminium et je vais faire la même chose encore, et puis je vais mettre à cuire au bain-marie. Bon, il y a des filles, bon, il y a certaines personnes, moi je vous dis que il y a certaines personnes qui font des trous pour enlever les bulles d'air. Moi je le fais pas parce que ça sert à rien, vous allez voir. البنات كاينين شي ناس، كاين بعض عيالات كيقلعوا، المهم كاين شي ماشي عيالات كلشي كيتقبوا شي ابره ولا شي حاجه باش يقلعوا هاد الهواء الزائد اللي لداخل. انا ما غاديش نديرها هاد المرحله، المهم كيجي زوين بلا ما نتقبوا. المهم من بعد نوريكم لا كويسون ديالو. البنات من بعد ما درتو في البان ماغي الكاشير ديالي يطيب، المهم هاني قلعت بالمقص هاد البابي فيلم وهاد كيف سميتو بابي الومنيوم. المهم شوفوا الشكل ديالو، المهم على داكشي انا بغيت نقول لكم نخلي لي بيتخاف باش يعطيني هاد الشكل. تقدروا ديروا الزيتون كيعطي الشكل حتى هو زوين. المهم انا عجبني هذا، والصراحه كيعجبني بهاد لو ستيل ديال المهم لي مورسو ديال البيتخاف وصحي. المهم كيجي زوين. شوفوا البنات كيجي طايب. المهم الجهه الفوق اللي كانت الفوق رديناها لتحت باش طيبناها هكذا باش ما كيتحلش. فوالا ها الشكل النهائي ديالنا. بون لي في فوالا après cuisson au bain-marie, j'ai découpé le papier film et le papier aluminium. Donc voilà le résultat. Magnifique les filles. Bon, ça fait des petits morceaux, c'est normal, c'est moi, j'ai voulu que ça soit comme ça. Voilà. Donc voilà. Bon البنات المهم ما تنساوش الاشتراك في القناة وديروا واحد البصمة لللايك ايوا ولي كومونتير الزوينين ديالكم. les filles, n'oubliez pas de vous abonner à ma chaîne et de liker de poster des commentaires, ça m'aide les commentaires aussi. Et voilà, sur ce inchallah la prochaine vidéo inchallah. على هادشي نخليكم البنات الى فيديو مقبل ان شاء الله.